بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب. قال الشارح رحمه الله: وهذه الأنواع السابقة نهلفوا إعراب أين تجر أعني الرفع والنصب والجر والجزم لأنواع الإعراب أردنا شغلا أسألفنا النص أردت أين تج إعراب أردت أين تجر تنقسم باعتبار محلها جمعنا ቦታዎቻቸውን በማየት ይከፈላሉ አሉ إلى 3 أقسام محال. طيب ወደ 3 ይከፈላሉ. قسم منها يدخل على الاسم ከሶስት አንዱ አይነት على الاسم والفعل مشتركنا እንላለን። እንግዲህ የመጀመሪያዎቹ ማለት ነው ወደፊት የሚመጣው ቤት ላይ እንደምናየው ሁለቱ በስምም በፊዕልም ላይ ይገባሉ ሙሽተረኮች ናቸው ማለት ነው። وهو المشار إليه بقوله فالرفع والنصب بلا ممانع قد دخلا في الاسم والمضارع بسكن يكرر بلنا فيعرفوا فالرفع قوله فالرفع هو لغة العلو والارتفاع، واصطلاحا على أن الإعراب لفظي نفس الضمة وما ناب عنها، وعلى أنه معنوي تغيير مخصوص علامته الضمة وما ناب عنه. تنان ሁለቱንም تعريفوች አሳልፈናል። لفظي ነው የሚሉ አሉ፣ لفظي ነው በሚሉት الضمة هي نفسها وما ناب عنها رفع ይባላል። معنوي ነው በሚሉት ያው جرينا على في الإعراب. والنصب هو لغة الاستقامة والاستواء، واصطلاحا على أن الإعراب لفظي نفس الفتحة وما ناب عنها، وعلى أنه معنوي تغيير مخصوص علامته الفتحة وما ناب عنها. ስለዚህ ምን አሉ ረፍዕና ነስብ ያለ ከልካይ ሙማኒዕ ሙሻረካ ወልተፈለገም ቢላ ማኒዕን ማለት ነው ብለው ይፈስራሉ። እስምም ሙዳሪዕም ላይ ገብተዋል። ከነዛ ከአራቱ አንደኛው ቂስም ከአራቱ አንዋዕት ወደ 3 ከፍለናቸዋል። ከሶስቱ አቅሳም የመጀመሪያው أي قد دخل كل منهما في الاسم المتمكن بقولوا كما تقدم يلونال ወደ ኋላ አምጥተው ይሄን اسم المتمكن ዝላይ ያعرፉልናል። متمكن ሆነ ስም ላይ ይገባሉ። متمكن ማለት በስምነት ስር የሰደደ ስሩ ጠለቅ ያለ وهو الذي لا يشبه الحرف شبيه يشبهه كهنا لا يشبهه نلاለን أشبه يشبه كهنا يشبه الحرف شبها قويا من قالوا ممساسل ብቻ ትንሽ መመሳሰል ከሙተመኪንነት አያወጣውም። ሸበሁ ምን መሆን አለበት? ቀውይ መሆን አለበት። بحيث يدنيه የዩድኒ ፋዒል እንግዲህ ضمير ነው ወደ ሸበሁ ይመለሳል። ضميሩ يدنيه ስምን ነው። بحيث يدني الشبه الاسم منه أي من الحرف شبه وده حرف بميقرب درجة حرف يالمثل سم من يبالغ اسم متمكن ምንድነው? ሙዕረብ ረፍዕም ነስብም እሱ ላይ ይገባሉ። ተመኪን ከሆነ በኋላ ደግሞ አምከንም ይሆናል። አስለን ሙተመኪን ያልሆነ መብኒ ነው የሚሆነው። ሙተመኪን ብቻ ሆኖ ደግሞ አምከን ያልሆነ ማለት እንፈሪፍ የምንለው ነው። ሙተመኪን ሆኖ አምከን የሆነው ምን ይሆናል? منصرف ይሆናል። طيب وفي الفعل المضارع أي قد دخل كل منهما في الاسم بالون من عطفه وفي الفعل ملو فعل المضارع لا يقبالوا والو رفع النانس بايهون شرط ليامتونه إذا عري من نون الإناث
ومن نون التأكيد المباشرة إيه فعل مضارع رفعنا نصب مجابوبات كانون الإناثنا كانون التوكيد يقل لي تراقبته يوانا قزي نون التأكيد لا مباشرة بلو قيدوا بلنا ويوصفات لفظا أو تقديرا مباشر ستهن بلفظ بهن بتقدير بهن بدي لفظا ساتنور علش كتباله فعل مضارع من دنا ميهونه مبنينا ميهان لفظا ليسجنن ولا يكون من الصاغرين يا قرآن خطاችን አሊፍ ነው ولا يكون لنسفعا ባሊፍ ነው የሚጻፉት ግን ምንድናቸው ነው የምንለው ኑን التأكيد الخفيفة ናት አሊፍ ተገልብጣ ስለዚህ ይሄ ሙባሽር ለፍظን ይባላል مباشر تقديرا كهم بيت يقرانو شرع الله صاحب الحاشيه كان تنش اعتراض اسمي امطبتها الاعتراض اللوم لا توهن الفقير ألك أن تركع يوما والدهر قد رفعه የሚል በይት ተሰምቷል ስለዚህ لا تهي የተገኘው لا تهين ልብያልን ነው لا تهي ተኑኑ በፊት ምን አለ ያኢቱ ሰብታለች ሙዕረብ ቢሆን አሰብትም ነበር ለምን ተወድቃለች ብለናል ለልቲቃ አሳከረን ተወድቀ ነበር ስለዚህ የተገኘው بين الهاء والنون ያኢቱ ሰብታለች عين الكلمات ብለናል እሷ መስበቷ ምንን መራን ይሄ ቱሂና ያለው ተጥሎ ነው እንጂ ከሱ ኑን التوكيد الخفيفة ነበረችበት لا تهينن ነበረ ስለዚህ لفظاً بيهون تقديراً بيهون نون التوكيد كجباتشبت رفعنا نصب من يرجو منه من لو مضارع له أي جابوا معرب فلما يهم طيب نحو للعاري من هذين النونين مثال كامتا زيد يقوم مثال له لكم بعد مثال زيد سمنا متمكن أمكننا رفع جبابه مبتدأ سلونا مرفوعنا يقوم فعل مضارعنا مجرد عن الناصب والجازم رفع جبابه وإن زيدا لن يقوم ولكم لا يهم زيدا إن سمنه متمكن أمكن نصب جبابه لن يقوم لن جبابه عليه ولكم مثال لي نون التوكيد على جبابتهم يهو نصب جبتا متأجي بلو كሶስት أقسام عنده مشتركنا وقسم منها عندنا ደግሞ አሉ ከሶስቱ لا يدخل إلا على الاسم باسم ብቻ خاص ነው وهو المشار إليه بقوله والجر يستأثر بالأسماء يختص بلو يفسرال أي يختص بها يختص الجر بالأسماء مثال كمررت بزيد زيد من دنا سمنا لذي الجر والتنوين والنداء بزوج زي كرتنال من علامات الاسم حرف الجر مجرد ايه خاص بالاسم ነው ስም ላይ እንጂ አይገባ ሁለት ኢላ ይዘክራሉ ልብ እንላለን ለምን ጀር በስም ተለየ ለሚለው لخفته ضمير ወደ ስም ነው የሚመለሰው ወደ ጀር አይደለም የሚመለሰው ስም ምን ስለሆነ መድሉሉ ሙፍረድ ነው ብለናል የስም መድሉሉ ሙፍረድ ስለሆነ خفة አለበት ሶስቱም ሐረካ ተሰጠው ለሱ ሌላው ኢላ ولأن كل مجرور مخبر عنه في المعنى من قالوا هي سوي مجرور ሁሉ بمعنى مسند إليه ነው مخبر عنه نوال والمخبر عنه لا يكون إلا اسما صاحب التقريرات ሶስተኛ ኢላ ያመጣሉ እኛ ሁለቱን ካፈዝን ይበቃናል زيادة يفلقم يا سلال يا ስለዚህ مررت بزيد ማለት في قوة زيد ممرور به እንደማለት ስለዚህ فعل ምን አይሆንም ብለናል ሙስነድ ይሆናል ሙስነድ ኢለህ አይሆንም ለነዚህ ለሁለት ማዕና ለሁለት ምክንያቶች ሲባል ጀር ስም ላይ ያልገባው ጀር فعل ላይ ያልገባው ለዚህ ነው طيب ሁለት ቅስሞችን አየን وقسم منها
وهو الأخير ሶስተኛው قسم ደግሞ ከነዛ من الأقسام الثلاثة لا يدخل إلا على الفعل فعل ላይ ብቻ እንጂ አይገባም وهو المشار إليه بقول الناظم والجزم في الفعل بلا امتراء والجزم يستأثر في الفعل ማለታቸው ነው أي يختص به بالفعل ለምን ከተባለ لثقله أي الفعل فعل እንግዲህ በሁለት ላይ ይመራል ብለን ሲቀል ስላለው ሲቀል አለው እንደገና ሌላ ሐረካ ብንሰጠው زيادة ثقل إلى ثقل هنا كبدة بكبدة لاي مجمد عند علا هنا وليكون الجزم فيه جزم دهن فعل لا يعني كالعوض من الجر اسم لاي قال لو جر عند عوض دهن لوات مالتنا لما فات الفعل من المشاركة فيه من مشاركة الاسم في الجر جر لا فعل سمن سلال تقارو بجر سلتلي اسم يهم راسن مليو ملكت ينورو كجر عوض مهن تبلو له لك علاوج جر فعل لا يقبام بجزم يتليو للزهن والو فتحصل لكل من صنفي المعرب ثلاثة أوجه من الإعراب نقدي صنفي المعرب مالت الاسم المتمكن الفعل المضارع المعرى عن نون الإناث ونون التأكيد النص بالشانات كم يتعربوت بلنال كم يتعرب وقوساوت لي عندان داتشو صوص ملكت አገኙ ሁለቱን በጋራ አንዳንዱን በግል አይ فتحصل بيونه يقرأه فتحصلم ياسهدان ولا يعرب من الكلمات سواهما أن يوم معرب بالتالي كالنزل وجههم كالناتشو متعرب نجر يلا متعرب كلمة طيب كذابوا هلا واعلم أن لهذه الأنواع الأربعة علامات أصولا وعلامات فروعا ملال نزه الله الناتشو لا راتو هلو لرفعنا لنصب لجرنا لجزء ጥንት የሆኑ ምልክቶች አሏቸው ቀንዘል ወይም ደግሞ ቅርንጫፍ የሆኑ ምልክቶች አሏቸው እንግዲህ ዓላማቲን ጀማዕ ሙአነስ ሳሊም ስለሆነ የአነ ስም ሆኖ መንሱብ ነው ኡሱላን የሚለው ናዕቱ ነው ጀማዕ ተክሲር በፈትሐ ነው የሚነሰበው ስለዚህ ኡሱላንና ፍሩዓን ለዓላማቲን ናዕት እና ኡሱል አሉ ፍሩዖች አሉ ومجموعها 14 علامة باتقالي أصولاتهم فروعاتهم باند سندمر 14 ይሆናሉ منها 4 أصول ከ14 አራቶቹ أصولዎች ናቸው والبقية نائبة عنها ከ14 አራት ሲቀነስ እንግዲህ 10 ምንድን ይሆናሉ فروع እንግዲህ ضمان የሚተካ አለ አሊፍ ዋው ثبات النون كذلك فتح المتكا ألف ألا يا ألا كذلك حذف النون يتلايو أبواب النيابة لين مطعلو النس وقد أشار إلى الأصول بقوله أصول ودوان من بمالة تقوم فالرفع ضم آخر الحروف والنصب بالفتح بلا وقوف እንግዲህ ሳታቆም ሲሆን ነው ካቆም የማቆም ህግ ደግሞ ወደፊት ምን መጣቸው አብያቶች ላይ እናያለን والجر بالكسرة للتبيين والجزم في السالم بالتسكين አራት ኡሱሎች እነዚህ ናቸው ለረፍ አሳለተን የረፍዕ ምልክት ضمانا የነስብ ምልክት አሳለተን ፈትሐነት سواء ظهرتها او قدرتها ችግር የለውም እሱ የጀር ምልክት አሳለተን ከስራናት ظهرت او قدرت የጀዝም ምልክት አሳለተን ሱኩን ባይሆን ሱኩን የሚሆነው እንግዲህ ሳሊም አላም ሲሆን ነው ፊዕሉ طيب السالمي يالو الجر هو اصطلاحا على أن الإعراب لفظي من دنو ملو لفظي نفس الكسرة وما ناب عنها وعلى أنه معنوي
تغيير مخصوص علامته الكسرة وما ناب عنها والجزم هو لغة القطع واصطلاحا على أن الإعراب لفظي هو نفس السكون وما ناب عنه وعلى أنه معنوي تغيير مخصوص علامته السكون وما ناب عنه يرف إن نسب تأريس لكراني ينزل مقرات الألبن سلزه النزهارات وشو ضمة لرف نصب فتحة لنصب كسرة لجر سكون لجز ملكت مهناتشو من دنو يالنا أصالة يعني أن أصل الإعراب أن يكون الرفع بالضمة والنصب بالفتحة والجر بالكسرة والجزم بالسكون يهما هنو ملكت أنتم أصله يهنو لمن أصله هنا لملو إذ الإعراب بالحركات نجدي غالب لاينو منا يا أهون رفعنا نصبنا جر لاي إعراب بالحركة نلال الجزم لاي سكون عدم الحركة يا بغالب حكم ستعلم مالتنا عندنا ولا يتخلف مكان بيارجبن إذ الإعراب بالحركات أصل للإعراب بالحروف نوال وبالسكون أصل للإعراب بالحذف بس أشوابها الغالبية من اللبة بحركة معرب وسط لاي أصل للإعراب بالحروف نوال بسكون معرب دقم الذهن يولاي بحذف لمعرب أصل نو لأنه أصل ونبتني إلا نو دقمه لأنه إعراب بالحركات والسكنات أصل هنو لمن دنو كتب على لا يعدل عنهما بحركاتنا بسكون كمعرب أن الزنبل منا نوال إلا عند تعذرهما بحركاتنا بسكون معرب سيشجرنا ونجي ودليلا من هدو الناس كتمتشو ودليلا أسلم عن الزنبل إيه على مدرجو أصل مهوناتشو لما هوناتشو مكنايات هنا إلا طيب قيل وكان القياس ثم من يابقون ورالو እንግዲህ كأن يتصدر ነገር ከመጣ ስሙ መቀደም አለበት በኢላ منحصر ከሆነ እያሉ የሚሉት ነገር አለ المهم قياسም ይቻላል كان القياس أن يقال برفعه ونصبه وجره እንግዲህ القاب الإعراب የሚባሉ ነገሮች አሉ القاب ምን የሚባሉ አሉ ብለናል بناء አሁን فالرفع ضم آخر الحروف سلو وما بعده خلط بين ألقاب الإعراب وألقاب البناء سلذ فالرفع رفع آخر الحروف نوم مبال نبر قياسو تبلوا لالو بصيغة التمريد نو تصدير يارغو تابابالو لمن بيبالالو ينزل سوچ ይሄን مبال نبر قياسو ያሉት ሰዎች إلا ሲያመጡ لأن الضم والفتح والكسر للبناء سلوهنا جعل ما للبناء للإعراب لبناء يتقمت الإعراب تتقمونا سويه برفعه ونصبه وجره بالنبر طرو تبلو اعتراض تدرقوا لالو ولكنهم أطلقوا ذلك توسعا تجوزا مالتنا تجوزا ያው ለቢና የሚጠቀሟቸው ነገሮችም ለኢዕራብ ተጠቅመዋቸው ነው ተብሎ መልስ ይሰጣል ነው የሚሉት ተጀውዘን ማለት ነው ተወሱዓ መስፋፋት ማለት ያው ሐቂቃዎች መጠቀም ማለት ነው وقوله آخر الحروف ضم آخر الحروف مالتاچو إشارة إلى أن الرفع محله آخر الكلمة لذي إعراب مالت مندن أصله محله آخر الكلمة لا ينو رفع بالشتاء للوجه ومثله النصب والجر والجزم نقدي مجمع الأولى فالرفع ضم آخر الحروف والنصب بالفتح بلو آخر الحروف على لهم مجمع الأولى سلذكرك يا يتوقع الكذا بلو اعتمادا على ما ذكره في الأول للوجه صوست لاي قالوا من الملس ليامتنا ومثله النصب والجر والجزم إذ لا فرق يلا منا لينات أي لا يوم رفعنا نصب كذا بحالا يلوتم حكماتشو عندي سلوهنا آخر الحروف لا يسلم يمتو يسوى ينتناتشو
ففي عبارته في عبارة الناظم حذف من الثاني لدلالة الأول فالرفع بلو ضم آخر الحروف إملو آخر الحروف إملو سلامرة والنصب قالوا فتح آخر الحروف إملو انتقالوا مضاف إليهم لو تمتت مجمل عليه يالو سلم يملاكتنا طيب وقوله بلا وقوف بلا وقف مالتنا بلا وقوف متن حلس النار قندا سالفنا إشارة إلى أن الحركات إنما تظهر في حالة الوصل أيضا سنقرانو حركات الإعراب قلت منهونوت وجمالت لما تقمنا وقالوا دون الوقف كاقم أي ظهر كاقم لمثال جاء زيد وعمر كان يظهران زيد لا يناقم كالنس هقو يعمتقالو بيالله في حالتي الرفع والجر يودق على حركه بمندنو مناقمو بمشهور بجاداو مالتنا اللغة ثلاث لغات على حشيام لا يصفو يሆናል جاء زيد مررت بزيد ነው የሚባል منون منصرف ومنون منصوب ከሆነ ተንዊኑን ምን እንገለብጠዋለን አሊፍ ይገለበጣል رأيت زيدا ነው የሚባል ስለዚህ بلا وقوف ማለታቸው حركات الإعراب ግልጽ የሚሆኑት ሳይቆም ሲቀር ነው ወስል ላይ ነው ለማለት አሉ وقوله للتبيين ይሄን እንግዲህ ይቺ ላም التعليل ናት إشارة إلى أن الإعراب جاء به لتبيين المعنى وإيضاحه إعراب أصله يتمتع ويامتعنو معنى لما براراتنا معنى لما بيننا لما قلت لما درقنا ودمالت يتقومنا لمن إذ من الكلمات تعليليانا ككلمات سلالال ما يطرأ عليه بعد التركيب معان مختلفة معان مجرور لا يمثل المرفوع عندنا غواشننا عندنا جوار صيغة منتهى الجموع هنا معتلل من هنا آخره معتل هنا عندنا من القرآن له الأعراف من يستوي الغواشن ملو طيب لهم من جهنم مهاد مبتدأ خبر ومن فوقهم غواشن فوقهم خبرنا غواشن مبتدأ مؤخرنا فلازم مرفوعنا حرف الإعراب من هنا لالتقاء الساكنين والقال سلازم من يبالغ الذي سيهون منقوص من يبالغ سبنه بلنا አሁንም እዚህ ላይ يقرأ ላለው معاني ምንድነው ያልኩ ነው إذ من الكلمات ما يطرأ عليه بعد التركيب معان فاعلون ولا يطرأ مختلفة لمعان ምንድነው እና ስለሆነ ይረፋል እና የተለያዩ ረክበው ሲያበቃ የተለያዩ ማዕናዎች የሚወድቁበት ከሊማቶች ስላሉ فلولا الإعراب لالتبس بعضها ببعض إعراب باينور نورو እንግዲህ ለኢዕራብ ብዙ معانيዎች ذكرنا ከነዛ ከብዙ معانيዎች للمعنى الاصطلاحي የሚስማማው ምንድነው ብለዋል ይሄ ሰውዬ ኢባና የሚለው ነው ብለዋል እንግዲህ አባነ በየነ አንደኛው በሐምዝ አንደኛው በተድዒፍ ያብራራ ማለት ነው ስለዚህ ቅድም ባሉት እየሄዱ ነው አሁንም ማለት ነው ከፊሏ በከፊሏ ይመሳሰላል አሉ ኢዕራብ ባይኖር ኖሮ فإذا قلت مثل سيامتو ما أحسن زيد لمثال إعراب ساتامتا إيه تركيب بذكر تركيب كتناقرت تركبوا لنقدي مركبنا أبابال لم يدرى أن المراد منه التعجب من حسن زيد كذا أبابال يتفلقوا كزيد حسن علو እንግዲህ ለአህሰና اسم المصدر አድርገውት ከሆነ ችግር የለውም ይቻላል من احسان زيد እንጂ من حسن زيد አይደለም ከዘይድ ኢህሳን እየተዓጀበ ይሆን ሰውየው ይሄን የሚለው አው نفي الحسن عنه ወይ ደግሞ ከዘይድ
حسنن ينفيه هنا يتاوق أهونم حسنن إحسان بميلو إن أولال أو أي شيء من أجزائه حسن ሶስት محتمل ነው አሁንም አህሰኑ ነው የምንለው ከዘይድ አካሎች ማንኛው ነው በጣም የሚያምረው ማለት ይፈልግ ነፊን ይፈልግ ተዓጅብን ይፈልግ አይታወቅም አሉ ቢላ ኢዕራብ አይ እንግዲህ ምንድነው ብለናል ሰበብ ወድዒ علم النحو ابو الاسود الدؤالي ነው بأمر علي رضي الله عنه نحو ያስቀመጠው ብለን የለ እና ምክንያቱም አህሰና ምንድነው ብለናል ما احسن السماء ብለው ነው ልጁ ما احسن السماء ስትለው ከዋኪቡሃ አላት ንጁሙሃ ምንም ሪዋያ ይኖራል ከዋኪብና ንጁም አንድ ነው ማለት አንዳንዱ ትላልቁ ነው አንዳንዱ ትናንሽ ነው የሚሉ ይኖራሉ አልመህም እኔ ይሄን አይደለም የፈለኩት ተዓጅብ ነው የፈለኩት ስትለው እንግዲህ ማፍተሂ ፋኪ فقولي ما احسن السماء ይሄን ሌሎችም ምክንያቶች ሰብስበው ለዓሊ ሲያማክሩ ታቢዒ ከቢር ነው ይሄ ሙቀድረም ነው አቡል አሰድ አልዳሊ ይሄን علم النحو የሚባለው እንዲ አስቀምጥ አረጉ طيب ወደ ኢዕራቡ ስንመጣ فاذا قلت ما احسن زيدا بالنصب زيد نصبه ما احسن زيدا قال فهم الاول على سبيل اللف والنشر المرتب ነው የሚያስቀምጡት ተዓጅብ መሆኑ ግልጽ ሆነልህ በኢዕራቡ ሳቢያ እንግዲህ ተዓጅብ እያረክ ነው من احسان زيد من حسن زيد على من احسان زيد طيب او ما احسن زيد بالرفع ما احسن زيد እንግዲህ رفعنا نصب የሚለው زيد ما احسن زيد قال كدغمو زيد رفعه بالرفع برفع زيد ማለት ነው فهم الثاني نفي الاحسان عن زيد على سمرم ማለት ነው ما احسن زيد زله እንግዲህ ما ናፊያናት احسن فعل ماضي ነው زيد ምንድነው የሚሆነው فاعل زيد على سمرم ማለትም تردان برفعه نا زيد سنرفعه طيب أو ما أحسن زيد بالخفض مع ضم النون من أحسن مالتنا ما أحسن زيد كالك دقمو فهم الثالث وهو أي أجزاء زيد أحسن حسن نصاتشو هذوت እኛ ሐሰንን በአህሰን እንፈስራለን ዘይድ እንግዲህ ሁሉም አካሉ ያምራል ግን በጣም የሚያምረው የትኛው አካሉ ነው ማለት መሆኑ ይታወቃል እዚህ ላይ እንግዲህ استفهام ይባላል ما احسن زيد اي شيء احسن من زيد طيب እንደዛ አይነት ተርኪቦች ስላሉ የሚብራሩት በኢዕራብ ስለሆነ للتبيين ያሉት إعرابن منا متأبت معنى لما براراتنا لإيضاح المعاني مالتاتشونا والو وقوله والجزم في السالم أي في الفعل السالم الجزم ميقبا ومن لا يبتشانو بلنا الفعل لا يبتشا سلو هنا في السالم يالو لتتعال منعوت نعت أرقو يفسرونا سالم وهنا فعل لا مالتاچو ነው አሉ من اعتلال اخره منوحاتوች ዘንድ እንግዲህ ሙዕተል የሚባለው ላመል ከሊማው ምን የሆነ ነው ብለናል ሙዕተል የሆነ ነው ሌላ አጅወፍ የሚባለው ሚሳል የሚባለው እነሱ ዘንድ ምንድነው ሶሂህ ነው እነሱ ዘንድ ሙዕተል የሚባለው ናቂስ ብቻ ነው ምክንያቱም የነህዊ ምንድነው ስራው የመጨረሻን ሐርፍ ሁክም ማወቅ ነው ምንድናት ስለዚህ ሙዕተል የመጨረሻው ሐርፉ ሙዕተል ከመሆን ሰላም ሆነ ፊዕል ላይ በሱኩን ይሆናል ማለታቸው ነው ይሄን ያሉት ለምንድነው ለኢኽራጅ المعتل للآخر የመጨረሻው ሙዕተል የሆነው ለማውጣት فإن جزمه بحذف آخره معتل كونه
እንግዲህ ዋውያ እያለ ፊ ሊሆን ይችላል علامة الجزم سكون هنا كما سيأتي إن شاء الله تعالى ودفت لأبواب النيابة متبال واللوب لنا الناس لا يندمي متعال نلالو ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد